شو بسكو هذا الباوربوينت؟ يا بيطلع لك على الون درايف اونلاين، يا بيطلع لك فيرجن ما فيهاش او الاوبشن مشيول لل بعرف بس صباح الخير جميعا. سعيد اني انا اشوفكم مره ثانيه. It's been like 2 years or more لما كنت تسالوني بدنا بنلاقي عندك دوسيات اسير السنوات السابقه. قلت الله، يعني شو اللي علقني هالعلقه هاي؟ كيف بدي اعطيك دوسيات السنوات السابقه؟ شو تذكروا؟ كنت معجزيني. هلا بطلت تطلبوا صح؟ كويس. طيب طبعا اولا المحاضرات هاي فيها الديتيلز، في منها بدناش اياها كثير، طبعا تلاقيها بجوز مش عارف كم سلايد، 60 70 مش كلها. الساكرا ما اخذتوه مع الفيرتيبرال كولوم؟ مع مين؟ انا ما اخذتوش معي اول محاضره. لا، مع الدكتور عز اخذتوا الفيرتيبرال كولوم واخذتوا مع الساكرم. ممتاز، اذا الساكرم بدناش اياه بالمحاضره هاي. طيب، وفي اذر ديتيلز بدناش اياها راح نعدي عليها. So guys, we'll start with the lower limb and of course the best way to start with lower limb is start to study the bones, right? So bones of lower limb started, let us say, from the pelvis down all the way to the foot. And I will start first, guys, with the pelvis. Although it should be, I'm not really sure it would be covered in the urogenital system, but I'll try my best to talk briefly about it. It should be covered in lower limb, but let us talk a little bit about it. So this is the, what we see here, guys, is the pelvis, what we call it, the pelvis. And indeed, the pelvis is a general title, includes the bones, muscles, nerves, other structures. But as we started talking about the bony part, this is the bony pelvis. بنسميه البوني pelvis. مش البلفس، البوني pelvis. And it composed indeed, guys, from two hip bones. So this is the right hip bone and this is the left hip bone. Plus, those, of course, encircle the, or creates like the lateral and anterior border of the pony pelvis. Still, we have gap here. We have a gap here that's enclosed by the sacrum and coccyx. That means the pony pelvis composed from four bones. Right hip bone, left hip bone, sacrum, and the coccyx. So, just I'll talk briefly now about it before getting details. So let us take one of the hip bones. It doesn't matter if it's right or left. So this is the hip bone. I would say this is the right hip bone. The hip bone, the hip bone الوحده, composed from three parts. It's not indeed, they are not really separated from each other. They are just a one unit. So they are three parts. But of course,
they will fuse later in adulthood. So this is the ilium, ischium, and pubis or pubic bone. سؤال مكيف مطفى صح؟ مطفى صح؟ Okay, so this is the ilium, this is the ischium, and this is the pubis. But just to know, we'll talk more about it. Into كلكو, all you guys, sit on this part. تو قاعدين على الاسكيوم هذا. مش قاعد على الجلوتس ماكسيموس. لا, انت قاعد على العظم. Anyway. So again, this is the right hip bone, this is the hip, the left hip bone. Both hip bones, guys, articulates anteriorly by a symphysis of pubis. By a symphysis of pubis. هذا اللي هو الجوينت الأمامي. While posteriorly, the hip bones articulate with the sacrum. So the joint here is called, this is ilium, this is sacrum. So it's called sacroiliac joint, one on the right and one on the left. Later they will also ossify. خلاص بطل joint. It's calcified. So, just again, this is the ilium, pubis, ischium. There is like a small socket here. We call it the acetabulum. Acetabulum, right? So, also, you can see here is a foramen here. This is what we call it. Obturator foramen. Obturator foramen, guys, is the largest foramen in your body. Foramen magnum. يعني بدون معنى يعني. Anyway, so plus we can see other features here. There are two notches. One is greater, and one is called lesser. Sciatic notch. We'll talk about. Okay, let us start with the ilium. شوف, مش تطلع القمر بحفظهم يعني. وبدك تعرفهم, تمام؟ يعني just to know where they are, right? So again, this is the hip bone. This is the ilium. This is the ilium, guys. This is ischium and a pubis. Now we'll start, guys, talking about the ilium. This part is the ilium. I said earlier, they used to, at birth, they used to connect it by a cartilage, but this cartilage should be replaced and ossified. So then they will become, guys, a kind of a one unit. بصير عظمي واحد, لكن بالبداية بيكون ثلاثي. But we study it like this in order to make it like easier to understand it. عشان بس نبسطها. So this is the ilium. The ilium is like a fan, right? زي مروحة الإيد, hand fan. It has a body and it has a wing. إلها جناح وإلها مقبض. This is the body of the ilium and this is the wing of the ilium. We call it the ala. هذا الوينج الجناح بنسميه ألا بارت. So on the lateral surface, guys, you have couple of structures and features. One of the very important feature is the iliac crest. شايفين هاي أعلى قمة بالإيليوم, سموها وين؟ iliac crest. بقدر أحسها؟ هي أنا لما أحط إيدي هون على خاصرتي على flank area, لو مشيت قدام تهت عادي برجع. اوكي, هاي اعلى نقطه عندي, هاي الايدك كريست, وهي فيري امبورتنت لاند مارك. بيستعملوا البوني لاند مارك لانها ثابته. دائما بيستعملوا البوني لاند مارك لانها ثابته. مثلا تقدرش تستعمل الامبليكس. ممكن الي لك بستعمل الامبليكس, بس لما بيكون واحد اوبيز تقول الامبليكس هون, بطلت لاند مارك. مزبوط. طيب, سو this is the iliac crest, very important landmark, the highest point, أعلى نقطة هون. Just anteriorly and laterally. عم بدرس lateral surface ولا medial surface أنا؟ This is the lateral surface of the ilium. شايف الأسيتابيلوم؟ هي laterally. Anyway, laterally, the iliac crest extended just to form tuberculum of iliac crest. بروز, بنسميه tuberculum of iliac crest. This is for muscle attachment.
And moving anteriorly, you have another protruded bone. خلينا على الحافي ماشيين لقدام. Most anterior part, this is a spine, بروز عظمي. وهذا تحته spine. هذول الاثنين من قدام ولا من وراء؟ من قدام. هقول لك بعدين ليش. طيب مقابلهم. مقابلهم في عندنا two spines من الخلف. واحد اثنين. هذول بأي عظم spines؟ بالإيليوم. عم بحكي عن الإيليوم. إذن إيليك سباين. طيب هذول anterior وهذول posterior. صار عندي anterior anterior posterior posterior. طيب عندي واحدة هنا من فوق واحدة من تحت. واحدة من فوق واحدة من تحت. إذن أول واحدة هاي anterior صح؟ superior لأنها من فوق. إيليك سباين. هاي anterior إيش؟ inferior إيليك سباين. دائما بدك تصرفها هاي إيليك سباين. طيب تعال للخلف. Posterior superior iliac spine. Posterior inferior iliac spine. So these are four spines on the ilium. Okay. What else? This is this area here called gluteal surface. هاي gluteal surface لأنه حيمسك فيها المسلز تبع the gluteal area. تمام؟ We call it gluteal surface. إذا the gluteal surface laterally. تمام؟ And there are lines. في عفوا في عندنا lines. هذول بسموهم gluteal lines. طب ليش lines؟ هذول protruded bones صغيرة عشان يمسك. For attachment of muscles. Okay. So again, this is another view for the hip bone. You see, guys, the yellow color, which indicates to the ilium. And this is the gluteal region in which there are three lines. All three lines, الحلو بالموضوع أنه all three lines end in this notch, in the greater sciatic notch, الخلفية. So you have anterior gluteal line. هذا anterior. إذا هذا anterior معناته لازم أدور على إيش؟ posterior. هذا posterior. إذا هذا anterior posterior ما ظلش عندي. هذا من تحت inferior. So the inferior gluteal line started from this notch between the anterior superior iliac spine and the anterior inferior iliac spine and ends in the greater sciatic notch. كمان the anterior gluteal بنتهي started just behind the anterior superior iliac spine وبنتهي بال greater sciatic notch. وكمان the posterior gluteal line حينتهي بال greater sciatic notch. هتقول لي المسل اتاتشمنت. اعطيك اكزامبل جاست. يس مثلا بتبدا من امام جلوتيوس مينيموس. هون حيمسك الجلوتيوس مثلا ميديوس وبالخلف حيمسك الجلوتيوس ماكسيموس. اوكي. This is guys a lateral view of the hip bone. لانه هون حيمسك الهيد اوف فيمر. طب خلينا نطلع على الايليوم الداخل من جوا. فاهمين علي ولا لا؟ هي مرحلة اللخبطة بتصير عند الطلاب انه مش فاهم هذا بتطلع عليها من الجنب ولا من جوا؟ هاي بتطلع عليها من وين؟ انت بتطلع على الهب تبعي من هون هيو من الجنب انت شايفه. لكن هلا حتيجي وتفوت من الداخل وتطلع عليها ميديالي عشان تريح حالك لما بتشوف الاسيتابيولم للهيد اوف فيمر. لما بشوف الحفرة فيمر معناته هذا لاترالي لأنه هدف فيمر بدأت تيجي لاترالي. تمام؟ طيب لتس موف ميديالي. طيب بكره بنخلص. طيب ميديالي جايز يو هاف انذر فسة هير مش جلوتيال جلوتيال فسة او جلوتيال سيرفيس. من اسم هاي إيليوم وهاي الفسة حتكون إيليوم فسة حتمسك فيها او تعبيها الإيليكس مصل من اسمها نفس الاسم. اغلب المصل بتاخذ نفس اسماء البونز. اوكي posteriorly شايفين ال L shape هذا. This is the articular surface for sacrum. sacrum حيجي يركب ها المنطقة. تمام؟ ففي articular surface L shape وعليه نفس sacrum L shape فبركب مع بعض. Also this rough area we call it iliac tuberosity. هم مأشرين على هاي
هاي وهاي كمان. هاي إيلياك تيوبرسيتي. This is for attachment of the posterior sacroiliac ligament. Okay. Medially from L shape. من هال L shape هذا اللي طالع من الarticular surface للساكرام. اطلع في لاين ماشي لتحت لتحت لحد ما يوصل هون خلص الإيليوم صح؟ طيب هذا اللاين الريج بون اسمه أركيوت لاين جاي شوي معوج في طبيعة الصورة هي بين مستقيم تمام؟ we call it أركيوت لاين ترى نفسه اللاين حيكمل تحت بس كونه حيكمل بالبيوبس حيختلف اسمه ما بصير اسمه أركيوت لاين بصير اسمه بيكتينال لاين بيكتينال لاين اوكي another bone another part of hip bone guys is the ischium so This is, guys, what we call it, the ischium. All you guys sit on the ischium. كلكم قاعدين على الاسكيم. ما فيش تحتيه muscles. لما بتقعد، شو اسم المصل الكبير هون قلنا؟ قلت يا ماكسيموس. بس تقعد بتشتر. تشتر. تعرف شو يعني تشتر؟ ترفع. ترفع. خلاص بصير الاسكيم ماله كشف. عشان هيك بس تحتيه بورسا. زي عبارة عن كيس مليان فلويد سميه بورسا أخذتوها you know بورسا just covered by بورسا وأديبوس تشو التخين برتاح الفات برتاح النحيف لما بقعد على الشي قاسي ما بقدرش يسلي خمس دقائق عشر دقائق بموت لازم يقوم طيب لأنك أنت قاعد على شيء قاسي عكس الإسكيل تيوبرسيتي تمام طبعا الاسكيال تيوبرسيتي is for muscle attachment مش عشان تقعد عليها it's for it's rough area for muscle attachment anyway back to the ischium the so guys the ischium has mainly the body and it has a ramus here ramus كلمة ramus معناته الاشي الممتد الاشي الممتد لحد هون so this is the ramus of the ischium right and also it has a spine عنده بروز حتقول لي وين الاسكيم هاي حدود الاسكيم خلنا أشر لك عليها هذا حدود الاسكيم هذا حدود الاسكيم الجين هاي تمام سو so, عنده اسكيال تيوبرسيتي اوف كورس بارت من البادي عندنا الريمس وعنده سباين عنده سباين بسميه كون السباين بالاسكيم شو بنسميها اسكيال سباين الاسكيال سباين وجوده خلى المنطقة الخلفية هاي قسمها لقسمتين وجوده يعني its existence creates like two notch a greater sciatic notch و lesser sciatic notch okay the last part of the hip bone guys is the pubis أنا بهمني نيمينج تمام طيب هذا لترال فيو ولا ميديا فيو لترال وهذا ميديا طيب so in lateral view guys here is the pubis أو بيسموه أحيانا عفوا هذا البيوبس أو بيسموه البيوبيك بون يا زلمة الثاوب بدون صوت الثاوب بدون صوت تعرف عشان أول محاضرة كأنك جايبني على الموت أنا لا تفكر أول محاضرة ثقيلة علي قالوا لي المحاضرة الثانية أونلاين صرت أوزع حلو بعدين حكى معي خمس دقايق قال لا خلص مش راضين تبلش طيب So this is the pubis. It has, of course, guys, body and superior ramus and inferior ramus. Again, هون نيجي على البادي وعنده superior ramus وinferior ramus. طب الinferior ramus تبع البيوبس رايح باتجاه مين؟ الرامس تبع مين؟ الاسكيوم. شكرا. طيب
And male here, the guys, the body, إذا بتطلع هون على الميد لاين قرب عن نص على الآخر هون في بروز عظمي اسمه pubic crest. تمام؟ البيوبيك كريست لما بيمتد للجانب لاترالي حيعمل بروز ثاني اسمه بيوبيك تيوبركل. وهذا البيوبيك تيوبركل مهم ولا مش مهم؟ مهم. نعم. أخذتوا أنتوا الانجوينال ليجامنت؟ أخذتوا الانجوينال ليجامنت؟ So it attaches between the anterior superior iliac spine مع البيوبيك تيوبركل. صح؟ Very important landmark. بقدر أحسه؟ آه بقدر أحسه. طيب خلنا أورجيك صورة أمامية. Anterior view guys. What's the name of this joint? Symphysis pubis أو بيسموه pubic symphysis زي ما بدك. Fibrocartilaginous joint. Permits a little bit of movement. Anyway back to the pubic bone or pubis. شو هذا البروز الصغير قريب من midline هذا؟ وأخوه على الجهة الثانية هذا. هذا البيوبيك كريست بروح جانبيا لاترالي بيعمل ايش؟ تيوبركل. هذا الفرق ما بين البيوبيك كريست والتيوبركل. طبعا التيوبركل اكبر بس التيوبركل هو بروز من الكريست يعني بيعتبروا انه اكستندد لاترالي. الاناتومي عباره عن بس ديسكريبتيف ساينس يعني هو انت ممكن توصفها بطريقه ثانيه تقول لي لا عادي لا انا بعتبر هذا بروز هذا بروز تمام مش اكستنشن ليه. anyway هذا الفرق بين البيوبيك كريست والبيوبيك تيوبركل. بيوبيك تيوبركل بقدر احسه. طب كيف بقدر اعرف السيمفيز بيوبس؟ تقدر تحط ايدك هون انت؟ طيب تقدر تحط ايدك هون؟ ليش لا؟ ها معناته عندما توصل الآن على الحفة زيادة تحت شوية 2 سنتيمتر زي بيوبيك كريست. طيب الانتيريور سوبيريور إليك سباين هذا مش اسمه انتيريور سوبيريور إليك سباين تقدر تحسه؟ ها؟ ها؟ تحسه ولا صعب؟ تحسه؟ هاي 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 إليك هاي إليك كريست ها؟ إليك كريست إليك كريست إليك كريست. أوكي هذا هو على الحزام. هلا تحتيته دبيت وقعت ها؟ بعديته توقع هون أنت بتكون ماشي. أعطيني صورة غيرها هياتها. بتكون ماشي إليك كريست إليك كريست إليك كريست لما بتوصل حفة باز بعدين بتوقع. هذا الأنتيريور سيبيليك سباين. هذا مهم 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 جدا باللاند كلاند مارك. هيا أوكي أوكي هذا هو. هيا حط سؤالي. بمر نيرف من عنده ريليتد للفيمر كيتينس نير بمر من هون وبالتالي لما بتلبس حزام هذا الحزام شايف الحزام وين جاي؟ ايوه عليه هذا الانتيريور سبيليك سباين. ايوه شايف الحزام بيجي عليه فبصير عند هذا المريض نمبنس بالانتيريور والميديال سايد من الثاي نمبنس وحراره. ليش؟ لانه بكون اريتيتد من السيفتي بيلت السيفتي بيلت حزام الامام من الحزامات العادية من الأواعي التايت. فشو شو شو حله للبنات بده يلبسوا تنانير وللشباب يلبسوا دشداشة؟ إشي لوز ما يبعد عن حزام الأمان. تمام يبعد عن الحزامات لأنه هذا important landmark بكون حاشر حال النير ما بين anterior cervical spine والinguinal ligament. مش مطلوب. ساكرم بالناشية تمام اشطبوا لي اياه كونه مغطى غطاء الدكتور عز. اوكي الاسيتابيرم مهم جدا. الاسيتابيرم مهم جدا بالفيتشرز تبعونه. تمام طيب الاسيتابيلم again look at the acetabulum it's formed ممكن يقول لك مثلا اي ايش اي من هذول الخصائص مش للاسيتابيلم. اسيتابيلم مهم
لخصوصيته كالجوينت. So again, this is the guys laterally you will see like a small cavity, which is what we call it the acetabulum. It's formed by which bone? Ilium, ischium, pubis, or all? By all of these bones that's formed, you know, the hip bone. And it's part of hip joint. هو جزء من الhip joint. Look at the acetabulum, which is, it has inferiorly a notch. عنده notch on. اسمه acetabular notch. طيب في notch ثاني بالpubis. نرجع لها. هيا. هذا البيوبس. شايفين هذا البيوبس. في هنا نوتش صغيرة. هياتها. اسمها اوبتريتور جروب. عاملة زي الأخدود. حنشوفها. كون هاي شو اسمها الفوريمن. اوبتريتور فوريمن. وهاي فيها نوتش صغيرة جروف اسمها اوبتريتور جروف. ما قلت لك ستيل اوبتريتور جروف. اتذكر لي انها اوبتريتور. تمام. باجي انا برجع هون عشان ما تلخبط. هاي اسيتابيلر نوتش لانه انت عندك حفرتين قريبات من بعضهم. فانت بتفوت بالحفر تقول اي نوتش. انا بقول لك في تو نوتش. واحد جروف وواحد نوتش بغض النظر. فبالاسيتابيلر في عندي هون نوتش صغير اسمه اسيتابيلر نوتش. حنقفلها وتصير فوريمن. تمام. لا تلخبط بينها وبين الاسيتابيلر جروف. تمام. اللي جزء من البيوبيك بون. طيب اخذت الفورس بلفس والترو بلفس. خلي يوروجينيتا مش فاضي. إذا أنت انترستد تعرف الفرق بين الميل والفيميل وباليوروجينيتور بتاخذوه. والله في شورت. تمام. طيب أنا بدي أبلش بالبونز أوف ذا ثاي. بالنسبة لل الأسيتابيلر ستابيلر نوتش هنحكي عنها بالجوينت بالهيب جوينت. تمام. دون وري ما عنديش صورة لها. حاطها بالهيب جوينت. anyway so let's start. That was the pelvis. Now I would start talking about the indeed the lower limbs themselves, and I will start with the femur and patella. Here is guys the femur, the longest, the strongest bone in your body. It's part of the hip joint. هي جزء من الhip joint. Of course the femur has proximal part, جزء علوي والشافت. وعندي ايش؟ distal part او distal end. proximal end, shaft, distal end. So let's start with the proximal part of the femur. This is the proximal part of the femur. جزء العلوي من الفيمر. It has a head, as you see here. The head covered by hyaline cartilage, and except in the center, close to the center of the close to the center of the head. في فتحة صغيرة, نقرة صغيرة. اسمها fovea cavities. Fovea cavities. So this is for ligament attachment. For attachment of a ligament, we'll talk about it. Ligament of the femur. تذكرها. هذا هي شايفه. هاي الفوفيا كابيتيز and there is a ligament attached to it. بأخذ نفس الاسم. ligament of head of femur. So this is the head of the femur. لما بتحكي head معناته في عندي neck. So if this is the head of the femur, this is the neck guys, and this is the shaft. Part of the shaft. Now what about this angle? الانجل يا شباب ما بين ال الهيد والنيك بلس الشافت. قديش الانجل هاي؟ لسا 125 كتب بتقول 130 135 120 في variation between the authorities. بس انا هعتمد
يعني الموست كومن اللي هي 125 تحفظها زي اسمك. مهم تمام. الانجل هون 125. اوكي This is anteriorly or posteriorly? This one. This is anterior view. طبعا صعب تقدر تعرف الانتيريور من البوستيريور فيو هلا غير تشوف الفيمر كامله. تمام؟ So this is the head of the femur, this is the neck of the femur, and the femur has two protruded bones, one up and one below. The upper one is the largest one, which is we call it greater trochanter, and the lesser one is the lesser trochanter. بين the greater trochanter and the lesser trochanter من الأمام في عندي إشي بيناتهم. مش هذا greater trochanter and lesser trochanter, هذا the intertrochanteric إيش line intertrochanteric line. إذا بتيجي من خلف مش هاي greater trochanter وهاي lesser trochanter, بيناتهم هذا الريدج اسمه intertrochanteric إيش crest. بيجي بروزه أكثر, بيجي بارز أكثر عشان المصل للجلوتير ريجن. تمام؟ فمن الأمام line هذا البونز البارز intertrochanteric line وهذا intertrochanteric crest. بتاش على القاضي سهل صح؟ طيب again this is the intertrochanteric line. إذا بتكمل معاه هون هذا حيكون عندي طلع لي line نفس البكتين line بس مرة ثانية, بس وين؟ بالفيما. إذا الانترتروكانتريك line من الأمام تبع معاه هيو حيكمل انت بيكتين اللاين او بيسموه سبايرال لاين. تمام؟ طيب هلا الانتر تروكاونتريك كريست من الخلف لاحظ في طبعة صغيرة رف اريا صغيرة جاية بالنص, هو ماشي زي السلسلة الجبلية بس جاي فلاتند اريا هون بيسموها كوادريت تيوبركل. كوادريت تيوبركل لوش يعني كوادريت تيوبركل؟ لا شو الكوادريس؟ كوادريتس فيمورس مصل. هاي الكوادريسبس شو معنى كوادري؟ أربعة سبس رؤوس, هاي عضلة بأربع رؤوس هذا هي. تمام؟ لكن بحكي لك عنها عضلة صغيرة مربعة هالقد موجودة من الخلف اسمها كوادريتس فيمورس. كوادريتس فيمورس مش كوادريسبس, كوادريتس مربعية للفيمورس كوادريتس فيمورس. تمام؟ إذا قلنا فيمور وباتيلا فيمور وباتيلا فيمور just read it. It just I'm trying guys to take a cross section from the femur to show you that it has anterior surface, lateral surface and medial surface. لو اخذت لها cross section بس most importantly إلها borders right, إلها border again lateral border medial border but or margin زي ما بدك تسميه من الخلف posteriorly عندها border مهم posterior border. شايف من الخلف انت posterior border بارز مهم جدا اسمه ما بقدر اسميه posterior border من الخلف بسميه linea aspera. linea aspera is for muscle attachment واللينيا aspera بتطلع لفوق بتنقسم قسمين وبتنزل لتحت بتنقسم قسمين. linea aspera superiorly when it goes up it divided into شايف رجعت انا العكس. فهو الاناتومي عبارة عن descriptive science. يا بتقول البكتين اللاين نزل وكمل, يا برجع بقول لك اللينا أسبرا طلعت وانقسمت بكتين اللاين و gluteal tuberosity.
هاي عشان يمسك بيها مين؟ الخلف جلوتيوس ماكسيموس. طيب طبعا هاي من here is anterior view وهاي posterior view, right? So that was above the proximal part of the femur, and this is the shaft, guys. In the shaft we have the lina aspera posteriorly من الخلف. اللينا أسبرة حتنقسم كمان لما بتنزل قسمين. خلينا من قسمين, خلينا نرجع من الأمام على distal part of the femur. لاحظ distal part of femur has two condyles. Superiorly there is an epicondyle above it, right? شايف قبل ما توصل على الكوندايل تحت هذول في عندي وأنا نازل في قبلها ما قبل الكوندايل اسمهم epicondyle. اللي جاي مع الهيد اوف فيمر هي ميديال ابيكوندايل, واللي جاي لاترال هي ايش؟ لاترال ابيكوندايل. صعبه. طيب من الامام في عندي باتيلا بتتحرك عليها ولا لا؟ اذا الباتيلا ارتكيوليتس مع مين؟ مع الفيمر, صح؟ هلا اذا انت كنت عامل فليكشن كلك ولا واحد بيقدر يحرك الباتيلا. حد بيقدر يحرك الباتيلا وانت عام وانت قاعد؟ لازم تعمل اكستنشن, تمام؟ لازم تعمل اكستنشن, ترخيها تقدر بعدين تحركها, تمام؟ اذا بدها سيرفس تتحرك عليه الباتيلا, هو الباتيلر سيرفس هذا. تعال بوستيريرلي لاحظ اللينا اسبيرا انقسمت لقسمين تحت وعملت عندي فوسا البوبليتيا الفوسا. هاي الفوسا حتكون اخذتوها لا بوبليتيا الفوسا اوكي. سو عملت عندي تو لاينز او ريدجز, واحد ميديال لانه على جهه الهيد اوف فيمر, هذا واحد ميديال وواحد لاترال فوق الكوندايل بنسميه ميديال لاترال سوبرا كوندلر ريدج, تمام؟ والميديال سوبرا كوندلر ريدج كمل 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 معه عمل بروز عظمي, هذا سموه الدكتور تيوبريكل. هيو على الميديال هون او بالامام هون الدكتور تيوبريكل عشان يمسك فيه الدكتور ماسلز, اسمه الدكتور تيوبريكل. سهل العظام المسلز بيدلك على البومبلز. ولا بكير عليهم شيهم. طيب ممكن واحد يقول لك كل هاي الآتي هي فيتشرز للفيمر, ممكن مهم جدا, تمام؟ والباتيلا كونه بصير فيها فراكتشر كثير بحب دائما اركز عليها, very important. وين راحت الباتيلا؟ بليز it's very important. Patella is very important. Patella is this kind of a sesamoid bone, inverted triangular shape. It has a very smooth posterior surface, guys, to articulate with the femur, you see. And the patella, as I mentioned, is like triangular shape in which the base of that bone, not just the base, the base with two lateral sides, هذول ليها طبعا they give an attachment for tendon of quadriceps femoris muscle. شايف الquadriceps femoris muscle وين بدخل؟ بالباتيلا, بمسك بالباتيلا, تمام؟ superiorly and laterally. While the طيب هسه على الquadriceps femoris muscle مسكت بالباتيلا, كيف بدها توصل للتيبيا, لعظمة التيبيا؟ عن طريق الليجمنت, عن طريق وسيط اللي هو الباتيلا. الباتيلا تمام, ومن الباتيلا للتيبيا التيبيوسيتي اسمه باتيلر ليجمنت. مفهومة ولا مش مفهومة؟ طيب تقدر تحس الباتيلر ليجمنت؟ تيبيا التيبيوسيتي, تعرف وين تيبيا التيبيوسيتي؟ وين؟ بارز عند الميل اكثر, تمام؟ انا لو هياتها كم عرف شوي ممكن زين هياتها, شايفه هاي العظم البارز هاي اللي بتكون لون على السكن عليها دارك, تمام؟ هاي اسمها تيبيال تيبوسيتي. هياتها هاي تيبيال تيبوسيتي بمسك فيها الباتيلر ليجمنت. فإذا إذا هاي التيبيال تيبرسيتي وهاي الباتيلا, إذا هذا الليجمنت شو اسمه؟ باتيلا ليجمنت. بضرب عليه بالهامر وبتخبر ريفلكسز ليه,
بتقلها الريف بيس رايت. هاي بيضربوا عليه الباتيرنال ريجمنت، بيضربوا عليه بالهامر بالسكيل اكزامينيشن عشان شوف الباتيرنال ريفلكس. باتيرنال مهمه. طيب still guys we have the in the leg guys we have the tibia medially and fibula laterally true. ليش لا؟ ممكن اني غلط عادي. يا عادي. اذا وصلنا لثقافة انه اقدر اقول yes I'm wrong which is great. Excellent. Again, I have no time to talk more about the surfaces and borders, and I'm really sure even if you memorize it you will get forget it guys after a month or so. So I started to think it's a kind of a wasting of time, except like in the femur the posterior border is like protruded, that forms what we call it linea aspera, mazbut. Okay, that's fine, does make sense. Now in the tibia and fibula they articulate with each other بيناتهم interosseous membrane. Interosseous membrane حيمسك بهالبوردر هذا، هذا بيكون لها laterally وهذا البوردر بده يكون لها medially. بسموه أحيانا interosseous border. أنا هذا اللي mainly بيهمني. زائد بيهمني شغلة، لما بتاكل ضربة على رجلك تتذكر كل البوردرز للتيبيا، تتذكر شايف هاي التيبيا anteriorly صح؟ شايف هالبوردر بالأمام هذا هذا؟ حس لي حس لي هذا مشكلته انه هو سوبر فيشر سطحي ومغطى بتشو. هذا بيقدر يحسه؟ هايو هايو بالتيبيا تيبرس تنزل عادي. هايو هاي لما بتاكل عليه ضربة تتذكر كل شيء. شايفين هاي السيرفس هاد؟ لما تحسه حس البوردر تحرك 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 ميديالي حتلاقي انه العظم مكشف التيبيا صح؟ مكشف من الامام just covered by the posterior and skin. الانتروسيوس هلا الانتروسيوس بوردر هون مع الانتروسيوس بوردر مع الفيبيلا هذا مغطى بانتروسيوس ممبرين شابك بيناتهم وبيعمل superior او inferior او بسموه proximal and distal tibio fibular joint و filled with muscles. هاي المنطقة مغطاية بمسلز لكن هذا البوردر مكشف مع السيرفس الامامي للتيبيا عشان هيك painful. طيب proximal end عندي tibial tuberosity bars للattachment of patellar ligament. عندنا ايضا كوندايلز زي الف... هذا الفيمر رايت من الخلف هذول الميديا الكوندايل واللاترال كوندايل بيناتهم فراغ شو اسمه سهل ما بين تو كوندايلز انتر كوندايل انتر كوندايلر فوسا ما فيش كوندايلر فيش شيء اسمه كوندايلر لا تمغط الكلمة انتركونديلر انتركونديلر فوسا زي ريسبيراتوري فيش ريسبيراتوري ريسبيراتوري طيب انتركونديلر فوسا اذا عندي كوندايل على الرايت ميديا كوندايل وعندي lateral condyle واحد medial واحد lateral هذول حيركبوا مع مين؟ They articulate with whom guys? With the tibia with the lateral condyle and medial condyle. That means the femur has medial and lateral condyle حيركب على التيبيا بالmedial واللateral condyle. It does make sense? تمام. And between these two condyles there are two tubercles. Two tubercles.
هذول الإيمينانسز ما بين التو كوندايلز اسمهم intercondylar eminence. intercondylar eminence عندي تو tubercles. هذول لويش هنحكي بالknee joint why we need these two tubercles. Okay, that's the proximal part that I'm about to finish. إلكوا عندي 10 دقائق بريك بس أخلص المحاضرة بعطيكوا 10 دقائق بريك تمام؟ يعني بدي 5 دقائق 7 دقائق just. So again, this is the tibia with tibial tuberosity and lateral condyle and medial condyle with two intercondylar eminences, right? The tubercles there up on the plateau up. على السطح من فوق and we have the shaft and we have the anterior border, the sharp anterior border of the tibia and the anterior surface here move guys down to the distal part of tibia. If you see guys, the tibia articulates superiorly with the head of the fibula. شايف كم عمل articulation مع head of the fibula ومن تحت أيضا it articulates with the fibula again. So it has like facets for articulation with the fibula above and another one below. طيب, one of the very important landmark موجود بالتيبيا, this is the distal end of tibia, is the medial malleolus. This is the medial malleolus. Have you heard about it, guys? سمعتوا عنه؟ تقدر تحسوه بتعرفوا وينه؟ ها؟ خلص تعرفوه يعني تمام تعرفوا وينه؟ تمام هيكوا عارفين. اوكي هذا الميديال ماليولس لو العظم البازي هاي تمام. طيب وين اللاترال ماليولس؟ هذا الميديال ماليولس وهذا اللي بيكون لونه غامق عشان لما بتتربع من كثر البرشر بصير لون. هذا اللاترال ماليولس. اللاترال ماليولس تابع لمين؟ لمين؟ فيبيولا. والميديال ماليولس تيبيا. اوكي سو ذيس از ذا ميديال ماليولس اند ذيس از لاترال ماليولس از فيري امبورتنت لاند ماركس. هنحكي عنه بالفوت ليش هو مهم. طيب بوستيريرلي اذا بتطلع خلف الميديال ماليولس من الخلف من التيبيا في جروف, هذا عشان هي اسمها تيبيا وفيها مصل من الخلف اسمها تيبيالس بوستيرير ملزقه فيها من الخلف. هذا التندون حيمرق من الخلف تمام. تعال على الفيبولا. الفيبولا has a head and there is apex to the head. إلها قمة shaft مع الانتراسيس border. شايف الانتراسيس membrane وبينتهي تحت بلاترال ماليولس. إذا كنت أنا بدي ثقلها عليك حقول لك في مش عشان ثقلها عليك عشان تعرف أيها الفيبولا right أو left. ولو اني انا مش كثير بحب هيك الاشياء بس لانه هي يعني كلينيكالي ماشي حتقبعها من المريض وتفرج عليها وترد تنسى اياها كلها مصر اتاتشمنت. anyway الفيبيولا واضحه من الامام الها هيد ايبكس شافت ولاترال ماليولس ما بنختلف عليه. تعالي على اللاترال ماليولس من الخلف لاحظ في جروف مشابه للجروف هذا بس هذا كونها فيبولا وفي مسلز حتكون هون فيبولارس لونجس وبريفس حيعطيها الجروف هذه يمشي فيها التندونز. صعبة؟ ما سهل. طيب ايضا ميديالي عندها جروف اسمه ميليولار فوسا. هذا الميليولار فوسا حيمسك فيه بوستيريور تيلو فيبولار ليجامنت. في ليجامنت حيمسك فيه بالنسبة للفوت. اعتقد باقي عندنا البونز للفوت. بعد البريك روحوا بريك 10 دقائق يعني للعشرة ونص وخمسة وارجعوا علي. هبلش شاربلي بخلص الفوت وببلش بالجوينتس.